جڏهن اسان جي ايم ڪيو ايم جي ميمبرن سنڌ جي ورهاڱي جو مطالبو ڪيو هو، ڊويزن جو مطالبو ڪيو هو اسيمبلي جي فلور تان ۽ اهو مون انهي ماڻهوء کي مخاطب ٿي لکيو هو نظم جيڪو هتي لنڊن ۾ موجود آهي ۽ لنڊن ۾ رهي ٿو. اسان لاء سنڌ وطن آهي. اسان کي روح تي پاتل اسان لاء ڄڻ بدن آهي. اسان لاء سنڌ وطن آهي. اسان کي روح تي پاتل اسان لاء ڄڻ بدن آهي. اها ئي آ زمين منهنجي، اهو منهنجو گگن آهي. اها ئي بهشت منهنجي آ، اهو باغ عدن آهي. اها ئي بهشت منهنجي آ، اهو باغ عدن آهي. اهو آهي اندر منهنجو، اهو دل ديس منهنجو آ. بنا جنهن جي اگهاڙو مان، وطن ئي ويس منهنجو آ. بنا جنهن جي اگهاڙو مان، وطن ئي ويس منهنجو آ. چوين ٿو جسم منهنجي تان اهو تون ويس لاهيندين. ڪري ليڙون لڱن جون تون بدن منهنجو ورهائيندين. نوان نقشا بڻائيندين. لڪي جي وار ڪرڻو ٿئي اسان کي روح پنهنجي کان اگر جي ڌار ڪرڻو ٿئي اچي ڪو خون جو درياهه اول سو پار ڪرڻو ٿئي. گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪونه تو ناتو. 400-500 سال اتي رهيو. گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪونه تو ناتو. سنڌو جي جل تي جيئندي سنڌو سان وير تو لاتو. سنڌو جو پيء آ منهنجو سنڌو جا ماء وانگر آ. گلن جهڙا ٻچا جنمي سنڌو جا واء وانگر آ. اسان ڪا ٿڃ ٿوهر جي نه پيتي آ نه پيئنداسين. سدا ممتا جي جهوليء ۾ جڳن جا جڳ جيئنداسين. اتر ٿر لاڙ ۽ ڪاڇو اجهو پيا ڄڻ ڳچيء تنهنجي. ڍنڍون ڍورا، سنڌو ساگر، وطن جا وڻ ڳچيء تنهنجي. جڏهن هي وڄ جيئن وانگي تکي ڪا ڊوڙ ٿي ايندا. هزارين ۽ لکين هن اڄ ڪڏهن تان ڪروڙ ٿي ايندا. ڪلاچي ڪن پيو ڪنبندو جڏهن گجگوڙ ٿي ايندا. اهي نقشا به تنهنجي لئه ڳچي جو نوڙ ٿي ايندا. اهي نقشا به تنهنجي لئه ڳچي جو نوڙ ٿي ايندا. وطن جي راهه، آخري سٽون، وطن جي راهه ريٽي سان کلي کيڙي سمهڻ وارا، مٽيء کي ڏئي مٿان پنهنجي وطن ويڙهي سمهڻ وارا، وطن ۾ وطن وطن جو وطن ۾ ساهه جن جو آ، وطن تن لئه بدن آهي، وطن تي جن پڙهيو ڪلمون، وطن تن لئه ڪفن آهي، اسان لئه سنڌ وطن آهي.